أما سنتين وحن ربا إنه ما هذا عليو مدحوينها مدحين حس الشيخ دمان قدومياش حزبية ذا حل بعنا ذا سنة رضا أخيارتك للدوان ورقي هوان بلد اللي يرضى وضياشة بهذا الصحافة عيدا كي سراكيشة دمان تتك كسو قيب قلي وإذن سلام سلام تسلام كسلام عليكم ورحمة الله وبركاته سلام كدب فرحد وين إيتها إيمان تاينان نكلق يبقى تو مناسبة دان قالقة أو ضدك سوى مالي لي حسوسنا يعني ميلي جوغان با مالي انتي حرية دي قاتين ويكسو وريكتي اللي احنا سنو وحن لي هاي مدة سوى مالي الميلي جوغان با هنبليو إلهي سبحانه وتعالى كوي قوشا سدبو هنتا وقارا وجودو ينكي يو أركتي دي قيمي لهذا لغو سوى أساسي ضدك سوى مالي دينا يكون اللوضان متقعنا حرية يا شرف يا كرام إله سبحانه وتعالى كبرينا انت اسمرك ان كنت بوقتي او غابن درتيسا وحنو ملينا امد ولبا waxay leedahay calaamo iyo astaan lagu yaqaan waxay deganta deegan umada Soomaalida ilaahay meesha aanu deegan uga dhigay wuxuu siiyay af iyo diin iyo maxaan ku yiraahdaa muqaal iyo taariikh ay leedahay dadku inay ku faano dhacaan wax ceeb ma laha laakiin waxa ceeb ah مالي ولا ماشي كوكو جيران كوكو فان. وحن هو ضد بلدنا الصوماليات. ما انت سنة جورة لحلمات كسو وريكتي مال انت حريض وكفر حسين. لكن هذا واحد جعلالا هاين سيدا ان سكد ورنا يا هاط منو هذا ضلك. يعني سيدا ان ربني يا سيدا ان جعلين يا سيدا ان فلين انت وما. لكن عندنا كوم ايدين يا نغاس ايدين. سببتنا وحن أملينا مركة أد لا في ريو لتك سوى مال المركة أوها الجماعة دولة نمذا وحن أجمعهم سنة تقريبا جميس جينا إسك قادم مركة أركت دولة نمذا وقت بدل لما قلينا وحن وقت قال قلي جي جميس جاه الله بحير جميس جاه مركة بحير دولة نمذا بدل سكر بعديان هاي وحن نقول سبعة هاي قبائل عن هاي أنا وحن أسلها وحن أوبه هند وقت إن لسيو هرت بالله يسبرتو جوجل لدكتو dowladnimo dal raba la soo sheego maxay yeelay marxaladina ka guurto marxala uu ku guurto kala u guurto waxay u baahantahay inay u diyaar garow qodayaashi iyo mataqaana gabdhihi waa dadaaleen dowladay noo dhiseen waa soo socotay wali waa daba socona raadku waa muuqda laakiin wali waxaan taaganahay shaqiga hal ixtiraam waxay ahayd xilligan shaqiga hal ixtiraam inaan intaan wada qaadano aan ka soo gudubno oo fulintiisa kor taagan yani ani waxaan islaahay noocan ma waa nasiib darro maanta wali inaan sharciga hal la ilaaliyo sharciga ha sarreeyo aan isu sheegayno waxay nagu tahay dhaawac weyn dadka Soomaalida meel ay joogaan oo waliba dadka farta lagu fiiqayo ay yihiin dadka yani xukunka loo dhiibo lagu amaanaysan intaas markii aan ka gudbo waxaan rabaa inaan u gudbo qadiyatu saaca qadiyatu saaca waa doorashooyinka doorashooyinku waa waxa aan isleenahay maanta Soomaaliya waa xaqiijisay oo ah afartii sanaba in doorasho dhacdo doorashada sida ay noqonayso haday sidii la jeclaa ay naga weeyso siday ka badi weeyso oo laga tashaday oo heshiis lagu inay ku dhacdo aqliga bani aadamka keenay dawladda waxaan leenahay waqti la siiyo waqtigaada waa lagu ixtiraamay waqtiga hadda waa gabagabo ila haddana nidaam iyo hab doorasho lagu aaday ma muuqdo taas waxay su'aal gelinaysa waxa geel loo socdaa dad badan waxay ku leeyihiin horta nimanku doorasho ma rabaan doorasho ma ka hadlaana maxaa ka hadlaysiin adinka runtu waa su'aal khatar haddii sidan doorasho rabaan seen rabaan in iskula joogo ani ma aqaan sarax yaa ii sheegay hay doorasho ma rabtid noo sheeg waa yaa waxa kale oo rabtid bal noo sheeg mase doorasho waxaan rabtaa kaliya octo miiska soo saaraysa kaliya ayadana ma shaqaynayso sababtuna wax kale maaha day intay dalka xoreeyaan oo wax walba hagaajiyaan ay dhaan sanduuqyada oo kuwaas maani hebla la aada diyaarana aan dhihilay laakiin doorasho la aada qofna ma taqaano 4 sano waa dhamaatay wali wax miiska la soo saara ma leh arinta gudiga doorashooyinka waa dadaaleen wixii qaba kareen ay qabteen ani ma rabaa aadan aan u eedo laakiin waxaan rabaa inaan ira mas'uuliyad aysan lahayn ay qaateen mas'uuliyad aysan lahayn waxa waa doorasho maxay u baahan tahay koow amniga u baahan tahay laba waxay u baahan tahay heshiis saddex maxay u baahan tahay dhaqaale gudiga doorashooyinka maanta mas'uuliyadda ka saaranta maya
وقتك أي نوشة جاي محيكو بس كده يعني مرك سدح يتوهم بلاط سقال بلاط محلو بس كده معنى هذا وحواي لما يقان الدورش قارة دعدهم بالحرف الواحد ساسوا دورش قارة دعس لما يقان مش قاينا يسا مش قاي كرت وحار ربع قصة عجيبة هنا عدين شو قصة عن وقصة أبو بكر لقدر رضي الله عنه وأرضاه نبي محمد صلى الله عليه وسلم مركو أنت وإلهه وافسدي صحابة واس خبسدان ده هو حسوا جد بورت النبي عن أسمه أسوس ونقا نما يدهن نبي قد تلا لقوا أسوا روايته فير ده نبي قا إمام أبا هني هاي تلا ده لقى قات وسلوا أس تاريخ ده نواه تاريخ الإسلام صحابة يا جوجان صحابة وابنات كبار وصحابة ده يا جوجان ولا استعجب حي الرموا أنقف دورنا دور شدو مركو أساس نبي محمد أكرم الخلق تتكلمنا ولا يا واحد ميت كيسنو يا لنبيك أنت لجار نور مرك نينك أكون فكرة دور شدو ونفرق كويس أنا وحنا لا أنت أسخطر واحد أنا وحنا ربنا دل كان أفرتي سنة بإن للدور تتقارب حيلين أديك واكود درسته مدعوين حسن واكود درسته هبلو واكود درسته ومرد ما هي اسمي عيدة مسك سعنا إساء وحكا لها بكو قدرة أنا هرت انت أنجوغي وحكم كأهاية أفر سنة مرد رقان أفر سنة ما هي استين دور شمكو كيني وايين ميسك اسكي كان الله ما هي استين تلقى لنا عاكا قلانا دور شو وحي أباها أنت جوبي قد أن للدياري جوبي من الدياري جوبي ما ديار سنة هدى هدي اللي يراد ما أنت هدي موضة اللي اسكو وافقه أساقى وقت أباها أن متقارنا دورش اللي قبل محاجة إلى اللبا اللبا اللي صعب ميد ميد اللي صعدون مجري يعني وحاكس وقادة هي أداها الدولة الدكالية هي أداها الدولة دا هير فدرال هي هير ميام القبلات هير فدرال بارلبانك هي بارلبانك هي أغل كسر واكر تقين ميام القبلات دولة موضة شقيان قالها شعب كان ده قالها شعب كي ياقل خسره مو ده شغل. so أننا قدنا وحاله باهن دبوا شيسين هي هذا دولة ده دبوا شيسين وباهن وحن لايها وقت يوم توسط تجن ميسك إماده تلا وحاله شيسين كيانا على الله إذا المقبة تلا لكن كدرة أننا وحن ربنا قرن كائن وصنفرية نكبه وماذا بدنا بربوري كوا هذا بربوراي وقاعدة كوا هذا بربوراي محله بربورا دستور كلا أقولين دستور كائن أقولانا annaga ogaada wadaadaanahay waaga hor waxaan wala soo barbaariyay dastuur lama ogola dawladnimadu waa daba galna waa fiirina waa fiirina waxa ogaanay diinta islaamku wax lagu heshiyay in la filayo gasho in la fuliyo gaar ahaan marka dawladdu ku dhisay heshiis qaran oo yahay marka heshiiska qaranka wuxuu raad ku leeyahay diinta islaamka waa in la ilaaliyo sida uu yahay loo ilaaliyo loo baahan yahay waxa ku jira ummada midnimadeeda maslaxadeeda ku jirta jiritaankeeda ku jirta dawladnimadana asal ahaanba qawaacidey leedahay la raaco dadka maxay u baahan yihiin waxay u baahan yihiin cadaalad cadaaladu waxay ku iman kartaa ka horta madaxdu inay run sheeg hadaa run in sheeg horta maxaan kugu aaminaa maxaan kugu aaminaa ishe 4 sano lagu doortay 4 sano waa dhamaatay ilaa hadda wax la isku doornaa mahayn maxaa lagu aaminaa markuu waayay waxay la tahay dii dawladdu ka fikirayso dawladda shisheeyay dadka ku qabanaya ma lama qaban karo أدعي كوفي كرايا أنا إذا ما أدين توبرن كوكلا أدين إيمانا يا مسوا ما جوكت مستحيل شرعك أنا قبكر قعمها النواب السارين أنا قاعد السارين شرعك بس شرعك أنا قبي هذا أبو قاسي هم نوقو قرن دستور كاس كاسا ما دعقلنا قرن مرة بنو عبد مرة بنو قبيل مرة بنو قيل مرة بنو دستور كهربنا دستور كأنه سو كيم دحينو كيم دماها سو كان حل دبانا دو سكول جوجان ماها سو كان دولة دخول السنة ما السجع وقولنا سعرنا مركو حان لأن هاي سومالي يمان تحل لقى لقوا في كرا وكسوا بحذي تكان وحي برتين وحي فهم سيهين دولة نمد يقوه ليهين وهذا الديارة وحي وباهي وح أي تبنا إن لقى لهم مركو دل كان وحي وباهي هاي شيء قرن وحي وباهي هاي معانكو إلى هذا جو سياسي أو لقوا ترتمي كرام للدياري أو حلال أو نظيفة وباهي هاي أنا وحنا مسنا قد قانا هل عفيو هل إسكتا يا محايا لو حي شيء قانا وحي سامي كراما من اللي سوكر أفرت المليون إيه لحدا المليون تيك كينا يا بالله عليكم تيك كينا يا أديك ما ملكوك نجرت
marka doorashada ilaa 6 milyan laga helo waa la sugaa 2 sano 3 sano 4 sano